ahaan maskaxdeedu waxbaa saa ugu wareeganaya ya maskaxdeeda waxaa saa ugu dhex warwareeganaya ku dhaha taa arintaas ya sinku ogaada arintaas xaaji xageed boorsada soo qaad sii shaqatagay anigu yar hadda waan shaqo tegaya hadduu ilaahay iraado dee kulley waa inoo qadado ma hadduu ilaahay iraado dee qadada isku imaanina reerqurac fiicanna diidday wataa tiri waan cateenaya waxbaad sheegaysay iska caadi waxaa dhima qurac fiicanna diidday in yaroo qudaari waxun baad cuntay walaalo maa qambariya waxuu isku cateenaysay ku cadaaday iska daa waxaase yaa hayi bal hayi waxaan ku cadaaday hadda waan shaqo tegay bal insha allah waa inoo duhurkii iyo qadada hadduu ilaahay ka dhigo marka unbaan dee kulley sheekaysana reerkii iyo dee korontadan ciyaalka ka ilaaliyo gaaskan ciyaalkuisa nagu shidin insha allah marka hadday qolyihii korontadu imaadaanna dee gascadii aan isla ogeyn koobka maarata yaad ku qaada sanadka hadda markuu may hadda hays dhibin hadda iska joog sanadku laakiin markuu dhammaado koob badeli sanadku markuu dhammaadana koobkaaga waa leedahay koobka shaah lagu cadaa mase oo guryaha buuxamahane mid kale cusub badiisa maya ciyaaraha haddaad wax ka taqaano ciyaaraha koob baa lagu tartamaa koob wax la yidhahdaa jiro waxay u rafaadan oo deegdeegde makaabun koobka galaaska lagu cabamaa biyo lagu cabama koob waxaa jira intaabu legahayo laba dhigoo la qabtuulay saas u weyn yahay marka markii la qaado waa la lulaa marka adi markaa kugu doonsiiyo maxaanaba inaad lasho koobkoobka markii la lulaayo maxaa laga luli waa koobka shaah lagu cabo kuwa laba dhigood ugu yeelaan koobka ma aha shalah soo gadad ku cusoon daraad soo gada maanka labada dhagood koob kan koob baa la dhahaa laakiin kaa kaab baa la dhahaa kaab kaab ha hooyada sanadkaad noqonaysaa hooyada sanadka markaad noqoto kadib abaalmarin karaa jirto oo xaajigu markaa kuu garanayo adugu de lama sheegsheegaa hadda mogtar abaalmarin karaa jiri doonto oo xaajigu intuu kuu qondayo ku siin doono soo waxaa garatay maha ha ada hadda kaabkaas hadduu ilaahay yidhaahdo december meesha lagu gaaro waa lagu gudoonsiinayaa iska burburin hadda kaabaan sugaa kaabkaabaad sugaysaa waa weyn yahay laba dhagood buu leeyahay markaan kuu dhiibo caleema kaloolan marya dhadeer baa saa agaloolan qaar gidudan iyo qaar jaalle iyo qaar kale oo noocnooc kala markii lagu dhiibo waxaa rabaa inaad saa ulasho koobka bal ma wax kala fiican oo qurux badan iisheegoomay wahordhaci wixii kale macnaha waa iska suga xaji koobaa sheegtaa ilaa galaaska qalinka biyo lagu keeno iska keenkeenwaxwalba lagu keenaya hadda kaabkaasaa ka hore kaabka markii lagugu doonsiiyo kadib waxaa lagu magacaabayaa mother of the year baad noqonaysahooyaha sanadkaa noqonaysaa hooyada sanadka markaa noqoto kadib waxaad yeelanaysaa abaalmarin gooni ah oo mar walba lagugu xusi doono xaajigu kugu talagalayo marka adigu bahasha lama degdegee ha ku degdegin soo waxaa garata maa ha hadda saacaddiina waxba isii dhaaftay sideedii waa intaan sheekaysanay dabumaya markuu qofku sheeko kula bilaababa ilaahay amarkii bad meeshana iska furmaysaawaanbu ku ogaho markaad soo agfarisad bad iyo balaayo kale waxyaabo kaleba kugu soo dhadaca waan ogay taase kacbalxaaji noosu shaqeeya shaqada naga ilaali shaqadan tegay hadda ilaahay yidhaahdo hawshii guriga adaa laguga ogayahay hawsha guriga hade nadaafadii guriga caruurtii nadaafadooda waxa igu daran gaaska imaana isku furaan baf isku siiyaan
korontada inay taabtaan oo fiilada gelgeliyaan taas ay ugu daran hay hay qadii kunti jiri ma ku dhalo wad garanaysaa waa taqaan la jecladiisa marka saa samee haduu ilaahay ka dhigo waxa weeye inta aan isku ogaanina maanta soo wootintii waan ka reebay iska naso miya ha hayso dibin hay hay jahar la ku sii wariyaa intan البابك مركا كسو جلسنا هراء انت عم قصاك حيسا قعنت قوسا ونقولوا قلين جر ما انتو اسكف رساتك ها ما مركا إيمانا يو وحكا ايه مركا إيمانا يو ده وإن صوحا بارتو ما تقصو جلسا هده انت صوت داس قلت ده كمان مكاسي بقى ما يلقوا حمكا فرفرا سروال كمكا وكا ساسوي مركا نقولوا إيمانا يو وهل كيدا لكن هذا ما انت انا قفا صحي وان بحيا مركا إن شاء الله وحوية دي شكاس لك إيناس بدل الدونتو يا وانو مرين بريان وحاس صوص رقلي ساس بقلبي وحور ورقسنا كودي يا كوما شيء يا هاد كوما شغله كمان ده هنا أرسك بح هيا أرسك خير بنا نخرج إن شاء الله هاي إن شاء الله السلام خير بنا فلان ما أنا البابا حلو وأنت جاية الباب كم هي هذه كرنطة الدمي كرنطة المحكي إلى علي مش شغله وبرو كان سواء إيه دي ونسيت بيت من بحده شو شو بحده هاي حاجة إن شاء الله الباب كسكفرة دي خير بنا نخرج تجي محاك يا بنا ما أنا والبابا ما كرمت السكيل عليه محي هذا ورأني قال بابا أنا كوجاربة هرت جورجا ما أمر كأي تلاها ما رجع أم بأمر بيابا قفك كل رجع أمر والبابا محي هذا حتى اليوم معقول ما نقنص يا درع أنا قبر صحيح بدي أسوى على حتري مريانة ما وقتها تلا دي بانين كي كلو ريجو أنا قال هاد جورجا مير كوه أنا قال تليها أنا قال ما مسرين أنا قال تليها ربع وأنا قال أنا جورجا لم أمريكي سنقبل فهمت شقدي سي وحي سي قرق التلدي سي وحي لقى قبل لها قف كسي قل لها يقف كبحنا إنا أني فروح كروغو إنا أني مقارا طلي إنو ده ما برغو ساحيب تنين كانت تاكوسة ما سوعين عنا كوسة ميا بريها محاكو لقل بيه سصبو ما أنتي ساحيب تنين قرق التلدي سي هاي إلا حد التلد إنا هاي لا هي سو يا وإنا التلد قبتا وأنا أنا أمريكي جوز عنا وأنا أنا واحد لها يسعده وأنا ده مريم باتري حاجي دي باتري أيدي باتري وحاس باتري أنا واحد الله يوريها سسمية حاسس بارسنا وأنا هي إلها وأنا التلاتة ده مالتك تا تيسا ما وجرت واحد نو قام بنسو جارني يا قام بنسو جار صحيتي أنا عايزه وتي ليس تلاها صحيح ايه ورساتها هذا صاحي حاجي با هدي قتغ وقت هدي صبح مركو واي بريو حاجي قتغ انا كصاو عينا اسكت على سو مو صاحب انا صاحي ودي قال يا تمخته صاحي بدي تلان كو هيا كولي ما انا ربع بعد ادو خرت بعد ادو خرتا ولي خرم سو تاي تريد تلان هيا تلو انا كوما دي غري بلايه يا صوت أتري ولا مرينة تلدي و ليديو جورج تلدي اسمها أنا سأقول بودا وحور بقى بودا بوم هنا أنا كده سيد سمي عربة أو حاجة مركز تجور من قصان كله وحن كده مسكين بس كه حاجة هو قلدي حاجة هو قرع حاجة المسيح بودا هي محي هذا قلدي مين كان تها هو ونسيب حيا محي هذا مجال هذا صحيح نقول هي جورج وحن كده كده سلام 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 وبن كه سلام ما قدر هادو حارو أنا عندي ثلاث قط صحيح سام لها ما خوي معه. أذيع واحد يسكت في عنده والله هس أذا كوف في عنا صحي سام لها. صح. وانقط. هذا وعينه مركو جروي ما لها وريا سافر يسوق. ثلاث أنا قاعدة ما كهر كنا. ما بسوق له. ذكي بسوق له صحي بحلي جيسي وعلى جوجي. ذي خربان يسكت جينا إن شاء الله. يا وي. يفرق بقى يفرق. محاجة كيبا. يا. ساقل ساقل حاجة ساقل ساقل دوو. كعال صفري صو. حاجة وسعطة. الباب كوا. بركة عسك صوب حنا يا دي. ما يدرى صوب حنا حاجة. مالتا. اني قوة محنا قصنا هو حنا صائب وحي سنة برصفري صو. محاوك رساس بما. مركة ايقت تلا هادا سنة هاليا. طيب ميا. انت هم قذي حاجة لو. بركة عسك صوب. ما. در اسك مسوا بحنا يسيد برصدنا كانك عالي يهوت. مرسو دووي سو بحوي ما بك قارب ما بك قا انت ليو انت ليو رابا كنت ترتب الحاجه شبين الكمبيوتر دي و خو راهي هلكا ما جيت بنا وقتي انا ما عرفت هذه الكمبيوتر كاي وحاجه ما بتعطودي وقتي هي ماشي دق دهدون بان دغاي ما بتعطي لكن انا هالباب الدنيا هي ساك ما كانت تقلا اي محام كوري هدا بكير غرو ما كقبن كوري امريكا سو غران كدري ما وخبا قف يغ سو يري ما يا وخبا قش كو يري وح ور الا
مية دقيسو حاجة دقيسو مية لا جنب حلوة مية حرت مية وأنا كلا وأنا هذا الكيك ما كهرو وأنه هذا الكيك صعد ما كهرو مية دكتور ما أورا مية دي شيء ده ما كوا أورا حرت أنا دقيسو مية دقيسو بيو أنا تيد دقيسو تي ما كهرو هي وحنا قف صير هنا قص سمر لا قص سمر ما كسمر بالي ما إذا ما كسمر أنا حد عم وادي كسمر وادي سمر مية أنا قص سمر لكن هالمرة هلا ماي هرت تيدا دقيس إلا أنا هذا كيان زين تعال كل دقيس ماي هل نو وحدي قطري الألاب قري وحبك ما خبر هل كام وحكادي لا حدي قدي وح وحن كادي قري ماك كش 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 كان قبو حاجي بس أنسي قري وقيق ساس كوه يس واجب أيه سهرنا وح إمس إيمان جد أنا ما شقالة قري ماك قرن توي لعلي كاس كس كثير عيال ثانية ها وهي هي دقيس وحارت مجلس دقيس أيوة وقلا هي وكل دقيس سنة هذا كيان ما كهوا أنا دقيس تعلقها ودور عتك أمس أفك خبصه قفتي هذا الكودي بو اه مش كان ودي وين هذه انا دغيس تلي لي غرو في جري اوكي انا تلنا لي حد كدبه وح علي وح تلو ادي اهيسي بورصه سما كو جري اما قلبي كو جري اما نيتها كو جري وين انا بسوريت وين انا يغدي تلي يا غرو لا تلي تلي وح ولبو انا انا دشي زحدي عند برنامج غاس حري دغيس حري هرت أري ماكو حياة مايا كلا دوشي يقصر ما كرت دوشي يقصر واح جري هذا أنت ما نقول كأنا دوسرتا وأنا ده هي حاجي هي وين هي حاجي هذا كي جاي ما هي دقيس الدين هذا كوجري دقيس أول بهذا كوجري دقيسه قولي ما أنا أنا ما كي علاش قيس التلفون أدرى حاجي دي ما قولي تشا تلاقي كل مع حارة هذا نبلا هو سوري جنسا هدان دون مسكين تنسين هدان دون وانس دقلان هدان دون قرية وانقل هدان دون قارق وانقل هدان دون ورلابتوب كان حكا برسو هدان دون إله ما نمكاس بناكو جوغا نسير عريق وانا تلاد إيه ديبتي وحان هيا وحان بحان وانا دا حاجي دي باتريو برتا أفلي معقول متى تفلي مايا وانا قونا ساي بالهورتي دي جيسو عن هالي هاي هورتي إنا دير ميدان كوشيغا قولي جن تليات كتا مركورة بتلديس هذا حي، سوي حاجة رتما، بيل كمر كان كيانه، عدوم بنكودي بعدهم بمامو، بيل ما كان له أنا بيل، ما هرت وركي قد جيسو، صح، بيل كمر كان كيانه، عدوم بنكودي بعدهم بمامو، قال الله يا نوكرين، صادن هو مكيس، آه بخرين كرتا، ما هي صادن هو مكيس، ده صاد مسؤول متي ذمرك، ترى ده، واه خذ دقيسو، دقيسو، أنو جار فاسم، هل كايل قفكي ما موسي سعد متي، ما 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 ما، إيه بديبو. تلاذة جورج يتلاذة نين كذا يتلاذة وحدنا بعيدا دش لك صار نين كذا كم ده بحر محاط مر بيجي واي هاي صاحي بدأ مية أنا جن كفتو وجورج نوما مش بس هذا يعني على إسقامنا جورج بس هاي لسه مسوي أنا سمعي حتى محمد كده ما أنت محمد كده هاي جورج هنا سهل لو في تقدري هنا تلاذة قاعدة كذا يعني كذا نو هنا أنا جا ما هنا أنا جا جورج ده بقدي أنا كده أصلا سود بقدي هنا تلاذة لقطة واي هاي مين كذا يشوف حرت مية حناق مركان جورج كسر صقلي بندرم فوف تذا بنانك يقصو قرته فوف إلى ديس بنانك يقصو صدره كودي واحد أنت ساعد الباب بنانك يقول لي سنيس لكن هل أري ما كوش شيء ترى ذا أنكو دي بب ترى ذا إيه النظافة تقول لي محاسك قرته محام قبته أنا هو بحناقصنا ما ما أنا أنت تغوش هذا قبته وقول لي غير نديس تيد أو المها يأكل حرتيد دخسين أنا براي ذا قول سحب سنك يقول قرتيد ما هذا تكلم يقول هذا شو يعني ما أنت وصف صح تغسين واي أبى تشوف السحب أنا جالس كحد حرام لما راني ولا يا سندك سنة حركة دقيقة واي حلكر أدونس اللي قدي وبليشك واي أبى حلك مريم كرتش هدي له صوع على قدوري ها محي هذا وحمار الروائل اللي مريم أنا كرتش أنا السوق أنا أنا قلت أنا أنت لا تبي أو مركب ما تلا لي سعتان واي هي هي سك سك وشك وحين هذا قابت الشقادي وحمار صو وأنا أنا ترى ذي أنا حاجدي وترى ذي صو شقارة كل أنا أنكر الدرو وأنا أنا وحنا بحركة عفريسة يا إلهي هل كأنا فريستار وأنا ترى لي صص تلفون قاعد تليه وحدا ما كم حق علينا وبيل كيرك إياه نصر ذي أنا ما تصور شقين وصعدي لما ترى ترى ذي كم بني جي وحنا هذا يقول رجلسه أصلا مركوس دقيسه كم بني جي أنا أنكر شقايو تلاقي المكان وريجيو من سقفكي تلاقي أنكو وريجيو شقيني ده. ورهدا ده أنت عارف كشقة برتص عليك شف اللي أنت أنا أمر كي جس عن أمر كلا ما بس عن جروب. نواي هي أنت اللي قلت ببريو أو إلى. ما حد يسمع بري روح الباقة أنا. ده ما سيستم كيد أنكو شقيني. واقع أنا. شاكو. بشهادة دي وأنا قانا والله ترى. وأنا قانا شهادة. أنا أقام. أيوة. واحد كوش شقيني سواء قانا محي واحد كله تلين سواء قانا محي دم بنا قام.
تلاقي إذا أنا سقطتها تلاقي إذا ما سقناش ما سمو سقناش وعم وعك صوت شنو نو أنا على التانتي وعك صوت شنو أوكي إلا قرن وعك صوت شنو يا إلا بريبة إجور سوي ما يا ما يا حدي مركب سياب أنا أحط لك قلي كرا ما يا ما يا حرت حاجي لي شو مذا حد يسار ما يا مذا حد لغة هنكو صارنا إسكتور مذا حد لغة واتكو إنت هاي مذا حد يسار تاي قف علوس بات هاي مفهم وهذه خالي كلمة قف علوس بات ما هي أكتيدة قيمة وين بتقول هذا صحيح على تمام أكتيدة قيمة وين بتقول هذا قف معناها لا ترسن كم هرت متيد ودسوقت هذا جوا هنقف لغة هذا العلين كرينا هذا نهين ودسوقت ردي قريت صحيح على تمام ردي قريت أياته مدي كلام قرد نهال بقى يعني هي وريرني نبين ما هي قرد قد عرض قطعي قف وحر الله أنا قرد إنا انتليك نظرة محاين عرض يقدر يجلس وانا كسوم مقعابي أنا وكسوم مقعابي هذا ما أنا اسم مقعاب وأنا تيد تكسر تان نو أنا تكسر تان ترى ترى يا الله صوت يا الله صوت شن أنا قام كل ترى لها كل ترى دي بدي نهاب واي كنا يا الله صوت جيك على سحبك كل ساكن أنا بدنا كجيت يقول جي يا دوم مراي وقفي ما هي دجالي ما تبدأ نوي بالمانتة وأنا بريها أن بروح أساس يقول حرورك سنة ما كانوا ما تقول كل حرور سنة دي المهم وصوت الشرعي وانا صوت الشرعي جينك على صوت شنو يصير بامرا بامنا بيش ماي واي ماي حد ماي نصد ده ده انا انت لذي كوكو ري جينك روح الكاد قادي كرتي نصد ها هيك اسمع انت هنا ورا انا وصل لي حد قدام صعب مش كده حد تمام بوصل مش كده قدام انا اسكر ماي قبل هات بصد ادوم اسوق قدام مره قبل هات محمد نو هل ارن هرت انا اسكو غانا هل ارن انا اسكو غانا بل الا واي بري لغا غاري الا حد كلي دور رويت هاي قدنا واسق بعنا اسق خذي وان دوننا قدما بكرم دم ماله تيجي ويب عند السلام إن لو قديبه معه إن لو قديبه معه حاجي حالد تيجي بلونه تيجي استيجي واتلين دونتا أنا كسوم مع عابيو حلك لو قديبه ويتسنن دونا حالد أنت تيجي هذا الكلام بس قولي جان أنت ورك بدر سلدة المشة تالي وكنت المشة وكجبتين أنت نجاق قادم كت لابسه أنت نجاق قادم كت لابسه ما يهرتو دم ماله أنا قاعدي خطيئي تقولي خلاص هذا الناس صاحر حوا حاسة ضاد تنقو قلنا أنا جو أنا جير جو أنا كيمي جو قاعدي يصدر نو وحاسة أنا صوت شو تسمع نو أنا أظن مركان إسبرني إني مركان إسبرني كنا سوق الوابه اللي جس صوتك الدنيا إلهي سومرنا إلهي أولاد كان وابه هذا وحد تاجي إننا أنا تلا بخاف أنا يس تلا وضوء قلنا تاع تلا وضوء حلك حلك هذا أنت اللي قولي بيا قولي هو حكتي تروح على كذي حلك الجكال هذا بعده لو قولي بيا مرة بس كل غو قالوا قولي بيا قولي ترتلو قالوا قولي بيا المهنت قالوا قولي بيا ثلاثة جوز هذا بعده قولي قولي قالوا قولي بيا خيبت خسنا جي قالوا قولي بيا خيبت أذيع قالوا قولي بيا قولي هو ثلاث بذيه هو حلل بذيه هاي حلك هذا أنت لو قولي بيا مركان أنا سبرني إني واحد وتر وان صوت الشمياء أفر يا بطن ساعة كبر بنك سوي أفر مع المدن بنك سوي دوبري ما جسدي أفر مع المضي مركز وحيد نفتي ذا والنف من بانك ونفتي ذا أنا وكسينا وهول وينتا ما تلحن أو إذا تلحن أو أنا أدي دي بس ما نفتي ذي إنه الشيء ذا أنت على كسمتش مايا حتى في تم تنهض الودي بيو فيري ونفتي ذا ونفتي نهالي النوال ونفتي قريقة ونفتي هذه ونفتي شقضة ونفتي كمبيوتر ذا وحل ودي بيو حصل ونفف بطن ذي أنا نفتي ذا بس أحسن كقالس وكيف خلص أنت هذا أدو ولا هذا الجوجلين وحاسو ما إيمان لهم ما يهرت هذا أدو الجوجلين وحاسو ما إيمان لهم